السلام علیکم۔ تمام لوکاں دا اساں شکر ادا کریندے، جیندے وچ ساجد بچڑی تھی ڳیا، حاجی علم شیر تھی ڳیا، عنایت اللہ ڈومرا تھی ڳیا، ملک یعقوب چھوٹے روڑے دا تھی ڳیا، حاجی صادق جیڑھا ایندے نہر دے نال شانہ بشانہ رہ چکے ڳٹے دے ٹائم اتھاں وی، تاں او ہے حیات دا بندہ۔ تاں اے سارے لوکاں دا اساں شکریہ ادا کرینے۔ تمام لوک ٻہوں زیادہ ہیلپ کیتی نے ڳٹے کوں لا کے اڄ تک۔ اے ٹھیکیدار دے نال ٻہوں بھرپور محنت کریندے پن۔ اے کل زمیندار جیڑھے تیکوں آدمی ݙسدے پن، جتنے شاپر لواوݨ والے ہن، اے بغیر پیسیاں دے تے بغیر ایں مدد دے کرویندے پن۔ مقصد ہے ٹھیکیدار دے مزدور نی، تاں اے زمیندار ہن۔ عنایت اللہ ڈومرا گھن آئے، حاجی علم شیر گھن آئے، حاجی صادق گھن آئے، جیڑھا حیات دا ہے۔ تاں ٻہوں سارے لوک ہن جیڑھے اتھوں دے راہوݨ والے ہن۔ عنایت اللہ کوں ݙیکھ، جیڑھی دیہاڑ دا کم شروع تھئے تاں او ساری دیہاڑ اتھائیں گزریندا پئے۔ تاں ٻہوں سارے اپݨے آپ بندے گھن کے آئے اڄ۔ تاں ٻہوں عوام اتھاں آئی ودی ہے جیڑھی ہیلپ کرویندی پئی شاپر لواوݨ تے۔ تاں انہوں جمعیت علماء دے دوست وی اپݨی مشین نال ودن، او وی اتھاں اپݨا کم کرویندے پن، مٹی کڈھواوݨ دی کوشش ہے۔ انشاءاللہ جلد امید نظر آندی ہے، جیویں کم کوں حرکت تھی ڳئی ہے، تاں امید نظر آندی پئی ہے جو جلدی کول جلدی سارا پاݨی آ ویسی۔ تے ایہا مہربانی کریسو، میرے چینل جئیں گھنٹی تے بٹن نہیں دبایا، گھنٹی دا بٹن دباوے چا، جے تک ودے ہیں انشاءاللہ تہاݙے نال جڑے رہسوں۔